بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. جي ختام جمر ديمنو مكان إساء الأصول الثلاثة هندي سدين. المؤلف أبان كتابة خنخاي يقام بريسي قبعيسي محمد ابن عبد الوهاب ابن سليمان التميمي جانين جيتشو. خناف kitaabni kuni hedduu baay'ee takka bu'aa qaba. Kitaaba kana waliin haa jajjabaannee barannu hin isiniin jedha. بسم الله الرحمن الرحيم. بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. بسم الله مكا ربي تن إيقلا الرحمن ربي الدنيا في آخرتس مؤمنة الدنيا مؤمنة في كافرة في رحمة تقول. الرحيم ربي آخرالتي مؤمنة بيتشا في رحمة تقول وجنة جتشو. اعلم بيخي يا من يتعتى منه التعلم يا نما برتون الرابر باتسو بيخي. رحمك الله ربي سهاكتي ربي رحمة سيفها قدو بيخي. أنه شأن يجب علينا نرت درك أماجي تعلم برتون 4 مسائل قافي أفر برتون إيه نرت درك أما قد أماجي قافي أفر تديبسا إفكيسا قبدو جتشو. الأولى أفران راتدرا العلم بيخودا بيكمسي مال بيتا جنان وهو بيكمسي سن معرفة الله ربي في بيخودا ومعرفة نبيه صلى الله عليه وسلم نبي إسا بيخودا هجي ومعرفة دين الإسلام ومعرفة بيخودا دين الإسلام دين إسلاما بيخودا بالأدلة رقادا وجين كجل فمن بيخوك أبدا هجي. الثانية لميسان العمل به اتدلقودا هجي وان بيت سنكا اتدلقو أبدا هجي. الثالثة سديسان سدفان الدعوة إليه جما وام بيت اتدليدي سنت نما يامودا هجي. الرابعة أفرفان الصبر أبسورا على الأذى فيه چنكي دين كان خيسة سدفترتي أبسورا أركو اتنما يامو تنخيسة سدفترتي أبسورا أركو وان بيتي وان اتدليدي وان اتنما يامتي تنخيسة سدفترتي أبسورا هجي. والدليل قوله تعالى رقان جت ربي الآنات هيتي والعصر يرو صلاة عصري كغده والعصر زبن نبي محمد كغده إن الإنسان المنا ماخن لفي خسر هونغو خيس الجرا خسارة خيس الجراج إلا الذين آمنوا استثنى الرقود بكدما استثنى منه دامي إيه إلا الذين آمنوا جي إلمنا ما كان خيسا إلا الذين آمنوا ور أمنا مليج أمنني تاو قفامت وعملوا الصالحات ور دلقا غاري دلق مليج وتواصوا بالحق أمنتي دلقا غاري دلقوا بالشامي وتواصوا بالحق ور حق أولي دام مليه يجو حق أولي دام سمالي اتنما يا موسى بيك. وتواصوا بالصبر قال ور أبس ولي دام مليه يجي. Amma walcasriin kun eeysaan sadiin kun irraa baahennaan warra amanan malee jechuun beekoomsa jechuudha. Nama beekee amanaa mire wacamilu saalixaati warra dalagaa gaarii dalage jechuun warra itti dalage jechuun magaa lammaffaadha. Watawaasoo bilxaqiin itti nama yaamuudha haqa waliif dhaamuu sani haqa san awaaqa akkanaa kootu jette jechuudha. Watawaasoo bisabri obsa waliif dhaamuu sanii jechuudha. Kana laalkunoo. Qaala shaaficiyyu imaamu shaaficiin ni je'e محمد بن إدريس ابن نافع ابن عثمان الشافعي جانيني أي شيخ أجائبات لو ما أنزل الله ودو ربي بوسباته حجة رقاتك كل على خلقه وما ساترت إلا هذه السورة سورة كتي تنمليج لكفتهم إسانيف جيسي ragaadhaaf takkittiin tunuu isaaniif geeysii je. Wallaahu subhaanahu wa ta'aalaa aclamii je. Haga darsii lammaffaatiin walitti deebinutti rabbiin subhaanahu wa ta'aalaa warra irraa fayyadamu nu haa taasisu. Anaa fi isinillee rabbi nu haa taasisuun isinin jedha. Asalaamu alaikum warahmatullahi wabarakaatuh.